السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو، اساں اس ٹائم پہنچے ہیں دریا چناب دے اُتے۔ چیک کرو، دریا چناب دے اڄ اندر آئے ودے ہیں، کیونکہ اڳے تہاکوں ویڈیو ݙکھیندے ہاسے بھئی دریا چناب دے وچ پاݨی زیادہ آ ڳئے۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں دریا چناب دے اندر پہنچے ودے ہیں اساں۔ اے ساݙا صاحب وی ساݙے نال ہے، چیک کریسو ماشاءاللہ۔ اتھوں ٹریکٹر گزرے، او ہل مار کے ڳئے، چیک کرو۔ مطلب اتھاں اے دریا چناب دے اندر آ ڳئے ہیں، ہݨ پاݨی کافی کم تھی چکا ہے۔ اچھا۔ ملتان دے وچ موسم بڑا چینج تھی چکا ہے سیلاب دی وجہ توں۔ ٹھڈا موسم وی بڑا اچھا تھی چکا ہے تے گھمݨ پھرݨ دا موسم لیول ہے بھائی جان۔ تساں جیڑھے لوگ گھر ٻیٹھے ہو، نیوے گھم سڳدے، ٻاہر نکلو، گھمو پھرو، انجوائے کرو۔ ݙیکھو جیویں اساں گھمدے پھردے ودے ہیں ماشاءاللہ۔ ݙیکھو اس ٹائم اڄ پہنچے ہیں دریا دے اُتے۔ اڄ دریا دے وچ اساں وزٹ کیتی کھڑے ہیں بھائی، دریا دے وچ ونڄ کے ݙیکھوں کیا صورت حال ہے۔ ہݨ تاں پاݨی بالکل ختم تھی ڳئے، بالکل، بالکل ختم تھی ڳئے۔ اے تساں ݙیہدے پئے ہو، اے سارا پاݨی ہے۔ تے اے سارے دریا دی مݨی ہے، جتھاں اساں اندر گھمدے پھردے ودے ہیں۔ ݙیکھو صاحب ہک ساݙا سیڑھیاں توں تلے لہندا پئے، ایندی ویڈیو اساں تہاکوں چیک کرویندے ہیں۔ ݙیکھو اے ماشاءاللہ، اے بھائی ہونی سندھ توں آئے ہن، صاحب ہونی ساݙے۔ تے اے ݙیکھو گھمݨ پھرݨ آئے ہن۔ تساں وی ساݙی ویڈیو ݙیہدے پئے ہو بھائی جان، گھمݨ پھرݨ دی کوشش کیتی کرو، انجوائے کرو۔ اتنا کٹھی کر کے کیا کریسو؟ ٹھیک ہے نا؟ گھمو پھرو، عیاشی کرو۔ جیویں اساں گھمدے پھردے ودے ہیں نویں نویں جگہ تے۔ اوئے ہائے ہائے۔